ضلع کیچ کے تحصیل تاپ کے علاقے گاؤں کوہاٹ، خشک آباد، روڈبنگ نہنگ ندی کی کٹاؤ کی زد میں آ چکے ہیں۔ عوام شدید متاثر ہو رہی ہے۔ آئے روز نہنگ ندی کی سیلابی ریلے کے ساتھ کٹاؤ مزید بازار کی جانب آ رہا ہے۔ 20,000 آبادی پر مشتمل کوہاٹ بازار کی زرعی زمینوں کو نہنگ ندی نے پہلے بھی اپنی لپیٹ میں لے رکھا ہے۔ اے واجہ کسے کوہاڑ، تحصیل تمپ ءِ کسانیں دیہاتے، کسان نہ ایں، بس ہم تو ادا کسے 15,000 قریباً مردمانی کسے آبادی ایں۔ او اے عرصہ دراز سک دیر ایں کہ ادا کسے نہنگ کور دیم پہ بازار نیمگا پیداک ایں، تقریباً 2000 تقریباً ہما پلانگ یا 2000 گز کسے اے ملکانی توکا اتکا نہنگ۔ نہنگ کورا کسے مچانی اے علاقہ تک 2 کلومیٹر مچ کسے تباہ کتگاں، فصل تباہ کتگاں۔ نوں مئے کسے ترس ہمیش ایں کہ بوت کن اگاں کموکے مستریں آپے بیئے۔ علاقہ مکین معروف بلوچ فلم اداکار نے میڈیا کو بتایا کہ نہنگ ندی کی کٹاؤ سے علاقے مکین شدید پریشانی کا شکار ہیں۔ نہنگ ندی ہماری زرعی زمینوں کو بھی بہا کر لے گیا ہے۔ شہریوں نے مزید کہا کہ بابت ءَ ما ہمے گوشگ لوٹیں کہ ساکن کوہاڑ تحصیل تمپ ءِ یک علاقہ ای، یک بازارے کہ آئی ءَ یک یو سی ہم ہستیں، آئی ءِ یو سی پل آباد ءُ کوہاڑ ایں۔ و ای مئے علاقہ کور ءَ تقریباً 2 کلومیٹر، 2000 گز آپا برتگ۔ آئی ءِ کشت و کشاری، مچ و ڈگار و ہرچی کہ زراعت بوتا، آ درو آپا برتگاں و زمینی کٹاؤ ءِ شکاراں۔ انہوں نے کہا کہ جس سے ہمارے زرعی زمینیں تو تباہ ہو چکی ہیں، مگر اب آئے روز شدید بارش کے سبب نہنگ ندی ہمارے آبادی میں داخل ہو رہی ہے، جس سے کسی بھی وقت بڑا المیہ جنم لے سکتا ہے۔ ہم وزیر اعلیٰ بلوچستان، صوبائی وزیر الحاج میر اکبر عسکرانی، کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ سمیت اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ ہنگامی بنیاد پر ہم کو ڈوزر فراہم کیا جائے تاکہ ہم نہنگ ندی کے کٹاؤ کو روک سکیں یا حکومت حفاظتی بند کی فل فور تعمیر کروائے۔ وش نیوز، کیچ۔